ظفر چی حال؟ الحمدللہ سر، وشے۔ وشے، برابر، طبیعت شتا؟ الحمدللہ وشے۔ اچھا کہ ما جست کشیں کہ تو ای فیلڈ ءَ کہ اتکگے، کار کنگا ئے، موویز بنانے، فلم بنانے، کلپ بنانے، کامیڈی، ترا ایشی شوق بوتا یا دگہ مردمے ءَ چہ امپریس بوتگے اتکگے، یا کہ نا تو گوشتا ما پاپولر ببیں، زر بکمائیں، ایشی آگے وجہ چی بوتا؟ سر، یک ایشی کہ منا کمو شوق ای چیزے بوتا، پدا دومی ما ہمے چیز چارتا، مئے سنگتاں پریڑاں، انوگیں حالات ہمے وڑا ایں کہ پریشان آں، مہنگائی اتکا، نوں کہ ویڈیو مئے چاراں، کامیڈی ویڈیو آنی دیما کمو مسکراہٹ دیما کیت، ہمے چیزا مارا یعنی دوست بی ہمے چیز۔ ماشاءاللہ، ما چنیا منی چوک چاراں تئی ویڈیو کنداں، سک کنداں۔ من کہ جست کیں شما چی چارگا کندگا، گڑا منا گوش دار، ابا ما ایشیا چارگا کندگا۔ انشاءاللہ نوں ما رواں تئی پیج ءَ سرچ کناں۔ پیج کجام ایں؟ پیج غفار رند۔ غفار رند۔ غفار رند ما پیج ءَ سرچ کناں، چاراں باریں چون ایں۔ مہربانی سر۔ ہاں، صحیح۔ غفار، آ مرد کہ پیداک ایں، ٹی وی بندہ، آئی ءَ پجہ کارے؟ آ سر، ہو، ندیم ایں۔ ہو نا؟ ندیم، اے مشہور مردم ایں، مئے گلشن آباد ایں۔ جی ہاں۔ لوگ لوگ ءِ گونڈو زاناں۔ لوگ لوگ نا، کونسلر ایں۔ جی ہو، کونسلر ایں، پدا مئے علاقہ ءِ سماجی بلائیں ورکر ایں۔ ہاں، بغیر مطلب کوئی ریموریشن چیز یا مردمانی واسطہ کار کنت۔ جی ہو۔ اے چینے چلائینگا گلشن آباد سول سوسائٹی۔ ماشاءاللہ۔ یعنی سماجی بلائیں ورکر ایں، ماشاءاللہ۔ چلو، ٹھیک، ٹھیک۔ تئی غفار صاحب، باز باز مہربانی۔ مہربانی سر، تمہارا ٹائم داتا۔ تئی باز سر مہربانی۔ ہاں، صحیح۔ مہربانی۔ اللہ سر۔ مہربانی۔